الله أكبر. الله أكبر. الله أكبر. الله أكبر. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. الله أكبر. سمع الله لمن حمده. الله أكبر. الله أكبر. الله أكبر. الله أكبر. آمين. الحمد لله والصلاة والسلام على رسول الله. Жараткан Аллахым Құдай Таала осы Зулхиджа айларынан баштап bu күндерінде тооба кылып күнөөлөрдөн жуулуп. Амин. Ассаламу алейкум. Айтыңыздар құт болсын. Айтыңыздар маарек болсын.